بسم الله الرحمن الرحيم. أعزائي الطلبة، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Lecture 7 is about genetic engineering. Before starting, I would like to give you some terms as related to genetic engineering. Biotechnology, use of microbes to make protein product, recombinant DNA technology, insertion or modification of gene to produce desired protein, genetic engineering, I'll describe it later, is a manipulation of genes or insert DNA into cells. The cloning will be next lecture, inshallah. Isolating gene from one organism, manipulating purified DNA in vitro, and then transferring to another organism. What is the genetic engineering? I think, as you know, modern genetic technology can be used to modify the genomes of living organisms. This process is known as genetic engineering. Genes of one species can be modified, or gene can be transplanted from one species to another. احنا نعرف ان الجين ممكن يصير له modification, تحوير, او ممكن ننقله من one organism to another. هاي الهندسة الوراثية راح نتكلم عنها بالتفاصيل. Genetic engineering is made possibly by recombinant DNA technology. راح اعرف انه الجينيتيك انجينيرينج شنو اللي راح يصير. الجينيتيك انجينيرينج او الهندسه الوراثيه can alter the DNA code of living organisms. هذا الدبل ستراند، هذا الدي ان اي الموجود، راح نشوف انه ممكن يستخدم الجينيتيك انجينيرينج بالسلكتيف بريدنج، اختار سبيسيفيك اورجانيزم مايكرو اورجانيزم أو specific animal or specific plants، وممكن أختار بصفات معينة وأريد أنمي هذه الصفات. مثلا cow ينطينا huge amount of milk. Recombinant DNA, I'll describe it later. PCR, transgenic organisms and gel electrophoresis. هنا إن شاء الله راح أبدي بيهم واحد واحد ونعرف شنو المقصود بكل جزء منهم. Selective breeding. Selective breeding involves selecting parents. أنا راح أروح أختار selective parents لهم خصوصية that have characteristic of interest and that hope that their children inherit those desired characteristics. يعني أنا عندي animals عندهم خصوصية معينة، مثلا كاو تنطينا كمية كبيرة من الميلك، فممكن أخذ هذه الكائنات وأستخدمهم حتى شنو أحصل على كائنات جديدة تنطينا صفة لها صفات معينة. هذا ملخص الكلام. مثل ما نشوف هنا الصور أشكال مختلفة من الدوغ، كل واحد له خصوصية صفة معينة. cow with a huge amount of milk. بعض plants ممكن تستخدم. People have been used selective breeding for thousands of years with farm crops and domesticated animals. حقول الحيوانات الحقلية المستخدمة. Examples of selective breeding like cows that produce lots of milk, chickens that produce large eggs, أو بعض البلانتس ممكن تعطينا كميات كبيرة من الحنطة. Like. Second thing is recombinant DNA. Recombinant هو عملية ارتباط جزء بجزء. راح نبدي من شنو ال recombinant. The ability to combine ربط the DNA of one organism with the DNA of another organism. يعني استخدم DNA وربط DNA ثاني وراح نعرف شنو اللي راح يصير بالتفصيل. Recombinant DNA technology was first used in the 1970s with bacteria. إذا نشوف هذا الفيجرز راح أشوف عندي البلازميد
راح يصير له cutting عن طريق ال restricted enzymes sticky end هذا ال foreign DNA آخر أجيبه أربطه هنا هذا يسمونه recombination فهنا ال plasmid has ال foreign DNA وراح نعرف شنو يمكن راح يصير ال recombinant bacteria هنا أنا راح نشوف هذا ال figures والتفاصيله the first one هذا ال plasmid remove bacterial DNA the plasmid that's the first step the second step cut عن طريق restricted enzyme cut the bacterial DNA with restricted enzyme قطعناه نشوف ال sticky end the third one راح نجي ب DNA from another organisms ايضا القطعه بال restricted enzyme فصار عندنا plasmid وجزء مقطوع منه بال restricted enzyme وعندنا foreign DNA from other organisms راح نسوي لهم نربطهم بالليجيز hybridization زائد DNA ليجيز فصار عندنا plasmid with a new or foreign DNA هذا راح ننقله صار combine the cut pieces of DNA together with another enzyme and insert them into the bacteria راح يصير the growth للبكتيريا وبالتالي راح تنتج لنا هذا الانزيم اللي احنا نسال عليه مثلا انا اريد اجيب مثلا دي ان اي له علاقه بافراز الانسولين اقطع قطعه من البلازميد واخلي الدي ان اي هنا وبالتالي راح البكتيريا تنتج لي انسولين او جروث هرمون الريستركشن انزيمز عندنا اكزامبلز وايد الريستركشن انزيم انزيم سوري منها الاي كو ار 1 او الساس 3 اي شو الـ benefits للـ recombinant bacteria؟ شو اللي راح نستفاد منه؟ عندنا for example bacteria can make human insulin ممكن استخدم البكتيريا تنتج لي human insulin or human growth hormones أو ممكن نستخدم البكتيريا can be engineered to eat oil spills يعني استخدم البكتيريا حتى تنظف لي البحار من الـ oils هذه يسمونها الـ bioremediation مثل ما نشوف هنا الاويل موجود فممكن استخدم بكتيريا واخليها تاكل هذا الاويلز حتى تنقي لي المياه النوع الثالث هو اللي يسمونه الترانسجينيك اورجانيزمز الترانسجينيك اورجانيزمز شنو الترانسجينيك اورجانيزمز contain foreign DNA يعني انا عندي دي ان اي غريب has been introduced using biotechnology يعني ممكن انا اجيب الدي ان اي خليته بحيوان So foreign DNA, اللي يسمونه the transgene, is defined as DNA from another species or recombinant DNA from the same species, sort of recombination that has been manipulated in the lab and then reintroduced. يعني أنا جبت هذا الجين حورت به وبعدين رجعت لنفس نفس الحيوان أو أجيب DNA غريب أخليه بحيوان ثاني. Most transgenic organisms are generated in the lab. عادة يكون for research purposes. يعني عندنا مصطلحين راح إن شاء الله تعرفوه بالمستقبل. عندنا مصطلح knocked out والknocked down. Knocked out هو mice are transgenic mice that have particular gene. محوي جزء من الجين. مو رافع الجين كله. جزء من الجين اما اذا رفعنا الجين كاملة فيسمونه النوك داون فالجين genetically modified organism are called transgenic mouse عندنا sorry transgenic organism عندنا ال animals اللي هم transgenic animals like mice نستخدمهم used to study the human immune system او نستخدم الchicken اللي هي more resistant to infections ممكن نستخدم الcow to increase milk supply أو ممكن نستخدم الجوت والشيب والبيكس إنمن to produce human protein in their milk. هاي الإكزامبل ترانسجينيك. إن الترانسجينيك جوت عندنا لا هذا أنا مثلا ممكن الجوت سيلز موجود بها هذا الكروموسومز ناخذ قطعة اللي هي ال DNA human DNA in a goat cell. فأخذ ال human DNA أخذي بالجوت سيلز ممكن The gut contains a human gene that codes for blood clotting agent. The blood clotting agent can be harvested in the goat milk. As such, how to create transgenic animals? شنو راح يصير عندي؟ أنا أخذ DNA من الهيومن
واخذ شو من الجوت أو من الكاو other things and بعدين يصير لهم عملية الكومباينيشن ريكومبيننت موجود وبعدين نحطنا بداخل الكاو حتى ممكن يصير بعض الصفات إنها كانت كبيرة الحجم ممكن تكون صغيرة الحجم دي راح نخليها added to an egg cells added an egg cells. البوليمرايز تشين ريأكشن PCR مثل ما تعرفون الآن إحنا ممكن نستخدم PCR بتشخيص الكورونا فيروس COVID-19, you know, I think you know about it. فنستخدم PCR لتشخيص هذا الفيروس. It is a technique to amplify a piece of DNA very rapidly outside of the cell. التقنية, it is a, it's one of the most powerful technique in molecular biology. احنا نستخدم PCR, نستخدم specific sequence specific sequence within a DNA أو يسمونه بالCDDNA. CDNA template can be copied, ممكن يصير له copied أو يصير له amplification, ممكن يضاعف many thousand to million fold using sequence specific oligonucleotide. بعدين يصير له heat stable, راح نعرف الـ steps مالت الـ PCR. Sorry. DNA polymerase راح يبدي يضيف في thermal cycle. ف مثل ما تعرفون حضراتكم احنا حكينا عن الـ DNA structure, قلنا النيوكليوتايدز الموجودة شنو البيورين وشنو البيرميدين, البيورين with two rings, البيرميدين with one ring, وعندنا النيوكليوتايد أدينين, إجوانين, سيتوسين والثايمين واليوراسين, والاختلاف اللي كان بين الـ DNA اللي وجود الثايمين والـ RNA وجود اليوراسين. The basic concept of PCR, إذا بدي أعرف شنو الـ principle مالتها, أخذ one DNA molecules, أخذ one DNA molecules is used to produce two, صار لها مضاعفة, and then four, and then eight, and so on. The continuous doubling is accomplished by a specific enzyme, هذا إنزيم مسؤول هو اللي يسوي لنا هذا, that able to string together individual DNA building blocked from long molecular strand. يعني أنا إذا أريد to do their job, polymerase require supply DNA building block to form long molecular strand. فمثلا عندي النيوكليوتايد عندنا الأربعة الأدينين ثيمين سيتوسين جوانين, وأحتاج small fragment of DNA اللي نسميه بالبرايمر, ضروري موجود البرايمر which attached to the building block as well as longer DNA molecules, اللي هو راح serves as a template for constructing the new strand. يعني احنا لازم عندي النيوكليوتايد وعندي البرايمر, ضروري موجود البرايمر حتى تبدي عملية المضاعفة. راح نعرف انه الستيبز اللي راح يصير بها الـ PCR بالفيجرز اللاحقة. الـ PCR هو عبارة عن a cycle of PCR, موجودة 3 steps. انا عندي double strand, أريد أفصل هذا الدبل ستراند, فالستيب الأولى هي يسمونها DNA denaturation اللي هو راح يكون بدرجة حرارة معينة اللي هي 95. هذه الدرجة الحرارة راح تبدي تفصل الدبل ستراند ويصيرون عبارة عن اثنين منفصلين باعتبار أنه أحتاج أنا just single strand. بالخطوة اللي بعدها اللي راح يصير cooling, درجة الحرارة أقل مو 95, راح تكون من 50 إلى 60 هنا حتى تسمح بالبرايمر يصير له annealing ويا النيو ستراند, سوري ويا السنجل ستراند. فالبرايمر يجي يرتبط هنا, وبعدها الخطوة الثالثة بدرجة 72 يبدي DNA polymerase راح يبدي يضيف القواعد النيتروجينية حتى يبدي يضاعف وتكون أكثر من cycles. فإذا نشوف الـ first PCR round عندي بالفيجرز هنا عندي target DNA وبي double strand, واحد من يتحرك من الخمسة من الثلاثة للخمسة والثاني من الخمسة للثلاثة, هذا الـ double strand بالdenaturation بدرجة حرارة عالية يبدي ينفصل الـ double strand. بعد ما انفصل صار بالكولينج درجة 50 إلى 60 البرايمر أنيلينج يبدي هنا يجي البرايمر ينضاف هنا ويبدي يتحرك بالإكستنشن بالDNA polymerase allows add nucleotide to
3 end of primer وبعدين تبدي repeatedly cycle. فمثل ما تشوفون بالسايكل الأولى عندي عبارة عن just one two strands, بينما بالسايكل الثانية صار عندي اثنين, فالدي ناتشوريشن ما كان ما يكون واحد اثنين, هنا صار عندي أربعة والأربعة يصيرون ثمانية وستعش وهكذا تستمر العملية. After a second round of the PCR the number long strand increase, أكيد وراح يبدي بزيادة أكثر فأكثر. زين بيش نستفاد من الـ PCR؟ أكيد بالفورنسيك ميديسن, بالطب العدلي, ممكن نستخدمه بالآثار, ممكن نستخدمه حتى نعرف الآباء أنه يعرفون أبنائهم يرجعون إلهم أو لا, ممكن يستخدم بالدياجنوسيس نمبرز أوف ديزيزز, أو ممكن بالجين مانيبيوليشن, ممكن نريد نشوف سم كومبارسن ستدي للجينومكس أو كومبارسن للجين كلونينج, إلى استخدامات كثيرة. بعد ما خلصنا PCR راح نتكلم بالجل الكتروفوريسيس. الجل الكتروفوريسيس هي تكنيك used to separate DNA fragment according to their size. يعني أنا أريد أفصل DNA وراح يكون عن طريق السايز. عندي مجموعة من DNA أريد راح أفصلهم وراح ينفصلون حسب السايز. This technology allows scientists to identify some DNA technique. Some DNA. شنو اللي راح يصير بهاي العملية؟ أنا أكيد الخطوة الأولى أنه الـ DNA أنا أريد أعرفه فأخليه بالـ Wells. راح أشوف شنو الـ Wells اللي هنا عبارة عن ثقوب صغيرة موجودة بنهاية الجل أو الـ and an electrical current is applied to pull them through the gel. يعني هسه راح أبدي بأدخل مصدر كهربائي يسحبهم خلال الجل. فال DNA fragment are negatively charged. ال DNA قطعة ال DNA هو الإشارة مالته negative. بين and they moved toward the positive. راح يكون الإلكترون أو الكهرباء راح ينطينا بالجهة الإلكترود راح ينطينا positive because all DNA fragment have the same amount of charge per mass. فراح تكون ال small fragment راح تتحرك أسرع من the large fragment. When gel is stained, هنا راح يصير بأثناء حركتهم when a gel is stained with DNA binding dye, فال DNA fragment راح يكون مثل الباند, راح أشوف شنو الباند اللي راح يصير, وبالتالي each representing a group of same size DNA fragment. يعني شنو اللي راح يصير؟ راح تبدأ العملية كالتالي. أنا شنو اللي عندي؟ عندي samples خليتهم بالwells موجود, فقطعنا بDNA with restriction enzyme خليناهم بالwells اللي هنا, وقلنا هم راح يكونون negative charge, وعندنا الالكتروكود اللي هو negative charge هنا موجود عندي, وهذول يسمونهم الwells. فراح يبدي الrun DNA fragment through the gel, راح يروح DNA fragment through the gel. هذا large fragment راح تنطيني band هنا, لكن small fragment راح يكون باند مالتها إحنا صغيرة, باعتبار إحنا المصدر الكهربائي يكون positive charge فالإلكترود positive هنا والnegative هنا والsamples, فراح تبدي الحركة طبعاً samples راح تبدي الحركة من هنا لهنا فحسب السايز مالتها. فالباند will form in a gel. Everyone's DNA band are unique and can be used to identify a person. DNA bands are like genetic fingerprints, طبع الأصابع. Why is genetic engineering important? إحنا مثل ما قلنا ممكن نستخدمهم بالpurify protein like insulin or growth factor or interferons or generate more copies of a particular gene like نسوي amplifying للDNA وأيضا للresearch gene function and regulation. Thank you for your listening. أتمنى إن شاء الله تكون المحاضرة واضحة وسلسة.